السلام عليكم، معكم طاهر المسعودي، كونسيي كوميرسيال ديال لا ميزون سكودا سالي. اليوم جينا باش نبريزونتي واحد لو برودوي اللي هو لا نوفيل جينيراسيون ديال لوكتافيا، لا كاتريم جينيراسيون، لا اوكتافيا 8. مي افون اون فوار بيان سور لا لوكاليزاسيون دو شوروم ديال سلا. دونك هنايا راه جينا في لا روت ديال كينيترا، اونتر 5 اي 10 مينوت على كارفور سالي. Ou juste là, on a collé Bricoma. Et après, banina. Donc, très connaître Carrefour de Bricoma. Là où le showroom est, on a les modèles là, à l'extérieur ou à l'intérieur, bien sûr. La Skoda Kamiq, bien sûr. Par la suite, on va bien sûr refaire le show d'hier. Donc il y a la nouvelle Octavia qui m'a quatre chevaux bien sûr la petite place bizarre d'elle ouais ou qui m'a qu'un alpha à l'Octavia bien sûr c'est une voiture qui est rassurante et est fiable a de la nouvelle Hadi la ligne ou bien sûr ils ont rajouté des points bien sûr qui sont bien sûr des points forts. On va faire un petit tour à la voiture et on va commencer par la face d'elle avant qui m'a quatre chevaux a une calandre qui est plus grande. Et on a les optiques, ou là on a un bloc qui est unique, ou là on a un regard de la voiture chic et bien sûr et élégant. Et on a le tour, on a un automobile, on a de la finition, c'est l'entrée de gamme de la voiture, c'est la finition élégance, les fils des jantes 16 pouces. من بعد غادي نوريوكم لي دوتر فينيسيون بيان سور لا سيمين بروشين ان شاء الله. بالنسبه لافاس ديال لاغيير ما بقاش عندنا هنايا لو لوغو ديال سكودا ولا عندنا لو نو ديالها وبدلنا حتى لي زوبتيك ديالها لي فو ديال لاغيير بيان سور كي سون دي فو ليد ديال اللور وحتى ديال القدام. وهذا عطى واحد تاهي نجو كي بيان سور زوينه بزاف. ندخلوا دابا نشوفوا لابيتاكل ديال الداخل. عندنا هنايا عندنا لي سييز كي سون بيان سور ان تيسيو اي بيان سور كي سون كونفورتابل. اون بو بيان سور ريغلي ان هوتور اوسي كوم سا بيان سور بور بلوس دو كونفور. عندنا لاكودوار حتى هي راه تنقدروا نزيدوها لقدام باش نسوقوا حنايا مرتاحين واللي فيها هنايا ان ارونجمون اللي نقدروا نديروا فيه دي بيتي تروك. ان بليس دو سا عندنا هنايا لي بورت ديال الكوبلي عندنا جوج نقدروا نسدوهم. عندنا لو فران امان كي الكتريك اوتو هولد. عندنا هنايا لو لوفي دو فيتاس ان كوير جوست ديفون. عندنا هنايا le bien sûr le chargement en induction sans fil via le téléphone diamant ou deux ports USB type C les 5000 pour charger le téléphone diamant ou là pour connecter le téléphone le smart link bah je vais les applications diamant comme ça bien sûr pour m'approcher du téléphone diamant ou que j'ai dans le fil l'écran l'écran de 8,25 pouces bien sûr fait كاع داكشي اللي كنحتاجو كيما شرحت لكم لو سمارت لينك كي بيان سور هاد لوبسيون هادي اللي ما كانتش في لونتري دو كام ديال هاد لا فاتور دابا كاينه من لونتري دو كام. عندنا هنايا هاد لي توش هادو اللي جاو في واحد لو بوزيسيونمون لي زوين بزاف. وبالنسبه لهاد لا بوات هادي كي مانيوال راه قريبين لينا هنايا يعني نقدروا نتحكموا فيهم بلا ما نحركوا يدينا بزاف. هنايا عندنا اون كليم اوتوماتيك بيزون une fois on clique dessus ça ne se confie pas de l'écran là-dedans. Bien sûr le volant il est en cuir mais qu'est-ce qu'il faut regarder le volant je dis d'il y a Skoda qui là il y a les commandes chromées on a le chromé les derrière il y a les commandes bien sûr pour le volume et bien sûr changer les stations de radio changer de la musique. On a les feux automatiques mais cette fois-ci avec des boutons. On a le détecteur de pluie bien sûr. عندنا هنايا بالنسبه هاد لي فو كي سون اليد وهاد هنايا كاينه لا نوفوتي ديال هاد لا فواتور لي هما كي سون دي فو تاكتيل. بالنسبه لي فيتر بيان سور سون دي فيتر الكتريك بابا لي ريتروفيزور هنايا شوفون
avec un réglage électrique. Ou qui m'a dit qu'Allah a de la décoration d'Yelbeb, les catatouades, le look à la fois sportif et à la fois classe. Et sans oublier bien sûr le régulateur et le limiteur de la vitesse d'Yelna. Et je m'en sache, il y a la clé de la voiture, qui m'a fait chauffer la semaine il y a la clé de là. Donc les zouines, bzaf. Ou d'abord, je chauffe l'habitacle dans ce bâtiment. بالنسبة هنايا لي باساجي ديال اللور كما كتشوفوا حتى هما خلاو هنايا لو تيسو ديالنا بيان سور دو كي اون بون كاليتي. هنايا ان تي ارانجمون هنايا اون بليس دو سا واحد اون بتيت بوشيت بالنسبة لي تيليفون بورتابل فيك بيان سور اليوم كنا كنستعملو التليفون ديالنا. هاد لا كليماتيزاسيون بيان سور واصلة حتى لي سياج ولي باساجي ديال اللور. عندنا هنايا بالنسبة لي سياج بيبي سياج انفون ايزوفيكس ديال سكودا. On a juste des côtés. Ou des sièges, bien sûr, qui sont rabattables 1 sur 3. Le coffre d'Yana. Les ou déjà un coffre qui est suffisant. Le coffre d'Yana. Anaya, qui m'a connu la Skoda, le coffre d'Yana, quand Kbir Bzaf. هادي بيان سور ils ont rajouté 10 litres de plus كما كتشوفوا بيان سور كاين هنايا لو كوفر اللي نقدروا نديروا فيه بزاف ديال الباكاج ديالنا وغادي يشات لاسباس. عندنا هنايا اون فري رو دو سوكور اللي كبيره ماشي اون غاليت. عندنا هنايا ان تي رانجمون هنا كما كان عندنا هنايا في لا دروات ديالنا و هنايا بور لي ساك شوبينغ comme ça باش ما يطيحوش لنا في الطريق ديالنا. اي بيان سور سون زوبليي لي رادار دو ركول هاد لي كابتور هادو. وكيما كنعرفو على سكودا عندنا ان بتي تروك هنايا بالنسبه الى بغينا نجرو لو كوفر ديالنا بلا ما نقيسو بلا ما نوثقو بيدينا لو كوفر هنايا كام. وباش ما ننساش عندنا هنايا دابا راه شتو اننا ديال البارابلوي اللي هما كاينين في لي فينيسيون جدادين ديال لوكتافيا ولا ديال سكودا. اون فير ان بتي تور عاوتاني على لا فاتور. هنايا حنت تبدل بزاف ديال الحوايج في هاد الطوموبيل هادي ولات بلو سبورتيف دونك على فوا سبورتيف اي على فوا كلاسيك ان ريغار بيان سور اغريسيف et bien sûr sans oublier la fiabilité de la voiture et la tenue de route et bien sûr le rapport qualité-prix. Donc radin vous comme d'abord l'audio nous comme la localisation le showroom d'Yana. Donc on est à Gina donc 5 et 10 minutes à la Carrefour. Donc juste à une واحد لاني اللي طويله غادي تجيبكم عندنا نيشان. هنايا كاين بريكوما وهو لو شوم ديالنا. دونك حنا راه خدامين ان شاء الله من 8 ونص حتى 7 ديال العشيه دو 8h30 حتى 19h من الاثنين حتى الجمعه. وبالنسبه لو ساندي راه حنا كنخدموا من 9 حتى الاربع يعني دو 9 ا 16 ان شاء الله. دونك كنتمنى ان تكونوا شفتوا معنا هاد لا فاتور ما انا ما كرهتكمش تجيو عندنا تشوفوها دو بري كوم سا بيان سور غادي تبان لكم بيان سور لا نوفوتي اللي دارت هنايا بالسكودا. شكرا بزاف وكان معكم طارق مسعودي. ميرسي.